مبرهي حابلنا طلقنا عنا أتينا مالتي እሺ ቴንክ ዩ ኸዚ ኣብ ሰለስተ እንዲና ኸፊልናዮ ቀድሚ ኩናት ኣብ ኩናት እዋን እና ድሕሪ ኩናት ዝኸዚ ዘለናዮ ድሕሪ ኩናት ዝኩናት ባዕሉ መልዕሊኡ ጠቕላላ ተጠያቂ ናይ ሕወሓት መሪሕነት እዩ ቅድሚ ኩናት ዝነበረ ኣካይዳ እዩ ሓደ ሓደ ሰባት ተዓዚብካ መዓልቲ መዓልቲ ልበኣስ ሰብ እዩ መዓልቲ መዓልቲ ኣብ ልኾዶስ ልበኣስ ሰብ ልጨሓጨቕ ሰብ بسور تواعيش لا يفلت سببني تواعيش لا يفلت سببني أو الخود السلام أو الخود مسجانا لكن سببني نايزو كونات مرعلي يخون نايدحر كونات يخون تقلع لا مرعليو نجرنيا عمسانيا زخونة واحد البار ود مرعلي عمسانيا يجي سنة يقولو ولا حد فتاولي ولدرجتي لمن تعي ولا حد فتاولي ولدرجتي سلام لا يفلت درجة خوين تينا دمو عمسانيا تحساسبا سوسوع تحساسبا لو على الفوتي سلطان بتاع الفوتي ليه على يبصرنا ليه درجتي سلازي ناي قدم كونات النبرة خيد كونات فوتي هو سلازي ناي كونات ملعب وانا نجرنيا عمسانيا ليونتي حشوتي ناي بوليتيكا مقالس استراتيجي ولجبره حوحت البحر عمصنيا درجتي ስለዚህ ዘዓመፀኛ ድርጅቱ ዚ ለተሸከመ ትግራይ ዘዓመፀኛ ተሸኪማ እስካብለላ ጦርነት አይብቅ ጦርነት ያክልዩ ስለበልኻ አያክሊ አመራር ሓለ ይቀየርካ ናይ ሰላም ሰብ ናይ ሰላም መራሒ ከይመፀ ጦርነት አይቆም ሕወሓቱን ማለት መንከራን ማለት ስለዚህ ናይዙ ሁሉ ናይዙ ኩናት መልዕሊ ይኹን ናይዙ ድሕሪ ኩናት ለሎ ጠቅላላ ተጠያቂ ሕወሓት ልባል ዓመፀኛ ድርጅት እዩ መፍትሑ ደግሞ ምን ቃል እዩ ክንነቅሉ ማለት